خوب زیادہ یار یہ نہیں کم تو جو بڑا خوب خالی سے وہ کتنا ہے یار جان دے تو ہاں او غالی نا اصل معاش ہلو ذرا اصل ذرا بھی کیو اپ یو يومين ايوه حصل لكن مصيف هذا الان كل واحد يوم 10 كيلو كل يوم 3 كيلو كل يوم 5 كيلو ما اعرف